قرآن مجید اہل بیت نا دا الفاظ ٹی شان بیان کیک کہ اللہ تعالیٰ اہل بیت نا بارو ٹی قرآن مجید ٹی دا آیہ کریمہ نازل فرمافک، انما یرید اللہ لیذہب عنکم الرجس، کہ بے شک اللہ تعالیٰ دا ارادہ فرمافک، اے کنا محبوب نا اہل بیت، کہ نمے آن ناپاکی ءِ، گندگی ءِ نمے آن مر کے، ویطہرکم تطہیرا، اور نمے ہندن پاک کے کہ مکمل پاک کننگ، ویطہرکم تطہیرا، اور نمے مکمل طور پہ پاک کے۔ ہندن حضور علیہ الصلوۃ والسلام ہندا تینا اہل بیت تو اوار، یعنی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا، حضرت امام حسن اور حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہما، دافتے تینا چادر مبارک ٹی ہلکک اور اللہ تعالیٰ غان دا دعا ءِ کرے، یا اللہ، دا کنا اہل بیت ءُ، دافتے آن نی گندگی ءِ، دافتے آن نی مر کرک، بلکہ دافتے نی دا دنیا و آخرت نا کرے بھلائی عطا فرمائفتا۔ تو بعض علماء دا لکھانو کہ حدیث پاک نا پن حدیث کساء کیرہ تا۔ کساء انت کہ عربی ٹی کساء پارہ چادر ءِ۔ تو حضور علیہ الصلوۃ والسلام ہرا وخت دا ہر چار تے تینا چادر مبارک ٹی ہلکک، دا دعا ءِ کرے کہ یا اللہ، دا کنا اہل بیت ءُ، داڑکے کہ ارے جوانی فرمائف۔ تو اللہ تعالیٰ ہمو وخت آ کہ ارے دا آیہ کریمہ نازل فرمائفے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے کنا محبوب نا ارا والاک، نمے اللہ تعالیٰ نمے آن ناپاکی اور گندگی نمے مر کرینے۔ حالانکہ حضور علیہ الصلوۃ والسلام نا ہراکہ ارا والاکو، ہرافتا کہ ارے پنجتن پاننگرہ، پنجتن پاک پاننگرہ، یعنی حضور علیہ الصلوۃ والسلام، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا اور حضرت امام حسن، امام حسین، دا پنچ اشخاص تے پنجتن پاک پاننگک۔ دافتے اللہ تعالیٰ ایہن ہم کہ ارے نا دنیا نا غلاظت اور دنیا نا ہوس، دنیا نا حرص آن کہ ارے اللہ تعالیٰ پاک فرمائفینے۔ لیکن قرآن مجید اللہ تعالیٰ نازل فرمائفے، دا اونا زیہا تاکید فرمائفے کہ نمے مکمل طور پہ پاک کرینٹ۔ ہو سکتا ہے بتقاضۂ بشریت نما است ٹی یا پین کس ئنا ذہن ٹی دا بننگ کیک کہ ہو سکتا ہے خدا نخواستہ دافتے دنیا نا لالچ ارے، پین گڑا نا لالچ ارے، دنکہ اینو پگہ بھاز بندغ پارہ، اللہ تعالیٰ معاف فرمائفے دننگا جملہ تیان کہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ہرا کہ کربلا غا ہنا، کوفہ غا ہنا، تو دا ہننگ نا مقصد پائے دا الو کہ حضور علیہ الصلوۃ والسلام نا دین ئنا اشاعت مرے یا حضور علیہ الصلوۃ والسلام نا شریعت نا بچفنگ نا مقصد الوکہ، بلکہ مقصد اسک امارت اور کہ ارے دا دنیا ءِ حاصل کننگ۔ حالانکہ دا ہیت آتے کننگ دا انتہائی فضول ہیت آکو۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نا صرف اور صرف مقصد دا ئس کہ حضور علیہ الصلوۃ والسلام نا ہرا کہ شریعت ءِ او کما حقہ ایلو بندغ تے سر مرے، ہرا کہ ننا ذمہ داری ءِ او کما حقہ ادا مرے۔ دنکہ شاہ صاحب ہم فرمائفے، لیکن او ہندنو وخت آک اسر، ہندنو دیک اسر، 60 ہجری او ٹائما داخل مسس۔ دنکہ شاہ صاحب ہم حدیث پاک ءِ بنفے کہ حضور علیہ الصلوۃ والسلام حکم عطا فرمائفے اور تینٹ ہم دعا فرمائفے کہ 60 ہجری آن کہ ارے پناہ خوابو۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ 60 ہجری آن پناہ خواہاکہ اور ہندائی کہ چنا تا بادشاہت مریک، جوان تا بادشاہت مریک، یا اللہ ننے ہموڑان بچفس۔ تو اللہ تعالیٰ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نا دا دعا ءِ ہم قبول فرمائفے۔ جی۔ ایک کم 60 ہجری آ کہ ارے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ وصال فرمائفے۔ دا حساب ٹی، لیکن داڑے دا پاننگ کہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ امارت کے ہنا یا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ تینا کہ ارے نا ہمو انت کہ ہنا کہ کنے مال و دولت حاصل مرے، کنے ملک حاصل مرے، دا گڑا کہ ہچ قطعاً حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ارادہ فرمائفتنے، بلکہ دنکہ نن مست ہم دا ہیت عرض کرے۔ اگہ اسہ